اگر تساں کی انچائی سوں رش نی صورت حال چیک کراں، اے رش شروع ہونا ہے، او بنے موڑے سوں اتھوں کنی نا، اے ویکھی گئے ہو تساں، توڑ توڑ گڈیاں تا موٹر سائیکل ہی موٹر سائیکل ہے۔ تو بہت زیادہ اتھا عوام آئی ہے چل آؤٹ کرنے واسطے۔ نہ صرف ڈڈیال نی عوام اتھا آئی ہے، ارد گرد نے جڑے علاقے لگنے ہیں، چکسواری، راجدھانی، اتھے وی عوام آئی ہے اتھا ڈڈیال۔ اے تاں صرف جڑی صورت حال ہے نا، اے مین روڈے نی ہے۔ اے اپر نی صورت حال وی چیک کری کنو ہے کہ اپر کتنا زیادہ رش ہے، نہ صرف روڈ پر ہے بلکہ پارک نے سامنے وی سیم ٹو سیم ہی صورت حال ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ سب سوں پہلے تساں کی عید نا دوسرا دن بہت بہت مبارک ہوئے۔ پہلا دن تاں ماشاءاللہ بہت ہی پیارا گزریا سی ہے، کدرے جان تک نہیں ہویا۔ ساری عید جڑی گزری نا، او گھر ہی گزری ہے۔ تے اج ساڑی کوشش ہے کہ تھوڑا باہر نکلیا تے تھوڑا جا باہر نا ماحول کیتا جائے۔ تے اس ویلے میں موجود ہاں اپنے گھر ہی فی الحال۔ تے اے ہے گھراں نا دیسی ماحول فل، گائیاں بدھیاں واں پچھے۔ تے فرنٹ پر تساں ویکھو نا کنک، تے اے وی ہن فل ریڈی ہوئی ہوئی ہے۔ اور ہفتے 10 دیہاڑیاں وچ اے کنک تیار ہے۔ ہن پچھے جے اساں آنے اساں کوئی بارش ہوئے، اس کنکا نا کوئی قد وغیرہ ہوئے۔ ہن تاں کنک وی فل ریڈی ہوئی ہوئی ہے، تیار ہوئی ہوئی ہے۔ اے وی آخنی ہے کہ رکھو ہے دراٹی تے می مارو ہے پڑے۔ رنگ اس طرح ہن ہوئی گیا سرخ۔ امے کی وی بور شور پیا ہوا ہے، اس نال وی امب شمب لگے ہوئے۔ پر روز جھکھڑ ہوئی جانا، امب اساں کی پتہ نہیں نظر اچھسن یا نہ اچھسن ہے، او ہن اگلے دیہاڑیاں چ ہی پتہ اساں کی لگسی ہے۔ اس ویلے میں پہنچی آیا جی زمان چوک۔ اج اساں کی زمان چوک وچ تھوڑا بہت رش نظر آئی رہیا کل نی نسبت۔ کل تے اتھا اساں کی بندہ وی کوئی نظر اچھنا سی، تے اج تساں ویکھو نا، تے اج تھوڑیاں بہتیاں رونقاں لگیاں وا، عوام جائی رہی ہے پھرنے ترنے واسطے، کیاں کہ عید نے دیہاڑے، اے جڑے دو دیہاڑے آئے نا، او پھرنے ترنے والے ہی۔ رونقاں لگیاں ہویاں، عوام آئی رہی ہے کھانے پینے واسطے، کیاں کہ اے دو دیہاڑے جڑے آئے نا، یا تاں پھرنے والے تے یا ہی کھانے پینے والے۔ عوام چل کری رہی ہے۔ اساں تاں بازارے ہی بڑے ہاں، تاں پر عوام سارے علاقے چ جائی رہی ہے، دنگلی آلی سائیڈ وی جائی رہی ہے، پلاک آلی سائیڈ وی جائی رہی ہے۔ اجے تاں اساں پہنچے ہاں بازارے چ ہی۔ خیر جی، بازاروں باہر وی ہوسن سی نا، او ہن ظاہر ہے نکلنے ٹائم لگسی ہے نا۔ یہ مین چوکے اساں پہنچے ہاں۔ اتھا اساں اپنے پاپے نا انتظار کری رہے ساں، تاں پاپے اساں ادھروں تکی رہے ساں۔ پاپا ساڑا جڑا آیا، او نانکے آلی سائیڈ سروں آیا۔ السلام علیکم۔ عید کا دوسرا دن بہت مبارک ہو۔ خیر مبارک، سہی مبارک ہویا۔ نانکا اج کدھر گئے سو سویلا سویلا؟ سویلا تے شام ہونی پئی۔ اساں سویل ہی آ، ذرا اساں دیہاڑی 2 بجے اٹھے ہوسو نا۔ اسے ہی گل کرنے آں، تاں ہن خالہ ہور لان گئے سے آں، تاں انہاں ہی لایا، تاں انشاءاللہ ہن جلنے آں، نکیاں سے پارکا جلنے آں۔ پارک کل وی گیا سا، نکے آخو اج ہور کتھے جلو ہے۔ او پھر میں نکے آنے ادھر خوش ہوئی جانے، بچے سے پتہ جھولے شولے دے تو۔ اور سناؤ؟ الحمدللہ زبردست۔ کیسا دن گزریا؟ ستیاں ہوا گزریا۔ ہاں نا؟ سن جگایا میکی۔ چلو پھر تک تو جگانے تے تھے نا۔ تب سے کوئی گھر والے جگانے نا۔ ہاں، صحیح گھر والے۔ سب اوکھے ہی اٹھنے ہو۔ بس کیا کریے۔ جلیا پھر۔ کتھے؟ پارک اچ۔ کیاں، کوئی کریم شریم لائی تے آئے ہو، چیک کرنے ہو؟ میں تکنا پیا کہ صاف کری سائیڈ سی اینگل۔ فیشل شیشل ہوئی ہوسی نا؟ فیشل کون ہن کراساں کل پرسوں۔ اے قدرتی حسن ہے۔ قدرتی، ماشاءاللہ۔ کل تاں آنے سو بھی کرنٹ لگا تھا، اج کیا ہویا؟ اج بھی لگا ہوا نا، اے تک۔ اج کوئی تھوڑا زیادہ نہیں لگا ہوا؟ روز لگنا۔ اے کیا کڈی انہاں نے جو بڑھاپے والا صحیح یاد آئی ہے۔ اصل میں بھائی نا کل ہی بنا سا، باہر رہ گئے گنڈیاں دو چار۔ میں افسوس نہیں رہنا، کوئی فیشن نہیں کیتا۔ ویسے گنجے ہونے والے ہاں، تے میں فیشن کری۔ بڑھاپے ویلے اساں یاد آئی ہے۔ آ تے یا کچھ ہونا نا پھر۔ خیر جی، اساں ہن اتھوں نکلنے آں تے باقی بازارے اساں صورت حال چیک کری رہے سو ہے کہ اتھا کافی زیادہ رش ہے۔ تے اج عید نا ذرا دوا دیہاڑا ہے۔ پہلے دیہاڑے ہر عوام اپنے گھراں وچ بزی ہونی ہے، کھانے پینے وچ۔ اج انہیں موقع لگا کہ تھوڑا انہیں ٹائم ملیا کہ باہر نکلنا ہے۔ اساں پلاک پہنچی ہے، اتھا بہت ہی زیادہ رش ہے۔ گڈی اساں کھلانی پئی گیا، او دا پچھے۔ تے اتھوں ہن اساں کی جانا پئی جاسی ہے پیدل، کیاں کہ اتھوں گڈی تے اگے جائی نہیں سکنی سی ہے۔ رش نی سا صورت حال چیک کری کنو ہے، سینٹر چ وی رش ہے، سائیڈاں بڑی گڈیاں کھلتیاں ہوئیاں۔ تے پھر سوچو اتھوں گڈی کتھا جائی سکنی سی ہے۔ تے پھر اساں بہتر یہ سمجھیا کہ اتھوں پیدل ٹری پو ہے۔ پیدل ٹرے جلدی پہنچی، اساں گڈی وی گئے، دیہاڑی اساں تکنے ہی رہساں آ۔ عوام اتھا جڑی آئی نا، او بڑے بڑے دوروں آئی ہے۔ خان صاحب، کیا حال ہے؟ پیدل ہی جائی رہے ہو؟ پیدل، پیدل جائی رہے ہیں۔ سر، ٹھیک ہے۔ ماشاءاللہ، مبارک ہویا۔ پارٹی کتھا ہوسی اس نی؟ پارٹی ہوتی، پارٹی مزیدار ہوتی۔ واہ جی واہ، کیا حال ہے؟ مبارک ہویا، مبارک۔ حیدر مارے جی، حیدر۔ ماشاءاللہ۔ السلام علیکم، السلام علیکم۔ اے کیا شیشہ کدھر لایا ہونے اس طرح؟ وہ شیشہ بجی کے مار، اتنا رش ہے۔ اے لو، لو۔ گڈی مارو نا کک۔ وہ ماری ورسا نا۔ اے انہاں نے او گڈی اج دی لگنی ہے کک۔ کدھر نسنا ہے؟ اے خان ترا کھانا ہے جی، نسنے آلی عوام ہے۔ یہ رش کتنا زیادہ ہے، اتھا میں پیدل بھی نہیں ٹرنا ہونا ہے، اتنا زیادہ رش ہے، عوام منہ چھپانی اچھنی پئی ہے کہ کوئی عوام تکی نہ کنے۔ بہت ہی زیادہ رش ہے، میں گڈیاں سے زیادہ موٹر سائیکل والی عوام ہے۔ موٹر سائیکل والے کی راہ نہیں تھا ملی رہے کہ اساں تو گزری اگے جانا۔ فائنلی اساں پار کول پہنچی آئے ہیں۔ اساں صرف راستہ ہی لوڑنا ہے اپنے واسطے۔ سر میں رکشے ہی عوام آئی ہوئی ہے، اتنی زیادہ عوام ہے۔ اگر اساں کی انتہائی سو رش نی صورت حال چیک کراں، اے رش شروع ہونا ہے، او بنے موڑے سوں اتھوں کنی نا، اے ویکھی گئے ہو تساں، توڑ توڑ گڈیاں تا موٹر سائیکل ہی موٹر سائیکل ہے۔ تو بہت زیادہ اتھا عوام آئی ہے چل آؤٹ کرنے واسطے۔ اوئے، کیا حال ہے؟ میرا گڈ ہوئی گیا جی۔ نہ صرف ڈڈیال نی عوام اتھا آئی ہے، ارد گرد نے جڑے علاقے لگنے ہیں، چکسواری، راجدھانی، اتھے وی عوام آئی ہے اتھا ڈڈیال چل کرنے واسطے۔ اے پارک ہے پہاڑی اپر۔ اس پہاڑی نے اپر تساں چلی جاؤ تاں پورے تساں علاقے ایریا نا ویو چیک کری سکنے ہو۔ کل نی نسبت اج زیادہ عوام آئی ہے۔ اور تساں اپنی اکھاں تکی سکنے ہو کہ کتنی زیادہ اتھا عوام آئی ہے۔ اے گڈیاں، موٹر سائیکل پچھلے موڑے تک کھڑے جی، اتنی زیادہ عوام آئی ہے کہ عوام کی اتھوں پیدل جانے نا موقع نہیں ملی رہیا کہ عوام اتھوں پیدل گزری تے اگے پچھے جائی سکے۔ اے تاں صرف جیہڑی صورت حال ہے نا، اے مین روڈے نی ہے۔ اے اپر تساں صورت حال وی چیک کری کنو ہے کہ اپر کتنا زیادہ رش ہے، نہ صرف روڈ پر ہے بلکہ پارک نے سامنے وی سیم ٹو سیم ہی صورت حال ہے۔ اتھا وی چوڑیاں بیچنے سے آئے ہو؟ السلام علیکم، عید مبارک۔ عید مبارک جی۔ خیر مبارک۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ صحیح ملے کونی، سب پچھانے کونی۔ سب اس ویلے کڈی ہونے دکاناں بنانے، جاؤ باہر، رش ہے۔ ہاں ہاں، اور سناؤ؟ کیسے دن گزرے؟ مس کون نے کیتا؟ جی؟ مس کون نے کیتا؟ مس کیتا، یاد کیتا، پر دسے کوئی نہیں۔ اس ویلے چھٹی لی تے مس کرنا اس ویلے۔ رش بڑا زیادہ۔ تو باقی گئے سو پارکے؟ پھر آئے۔ پھر آئے ہو؟ رش بڑا پیا۔ جھولے شولے بیٹھے کونی؟ جھولے کوئی بیٹھے ہیں بچے۔ خالی پھرنے سے گئے سو؟ پھر آئے۔ ہاں۔ جاؤ، پھر آئے۔ کہڑے لائے سو؟ جی؟ کہڑے لائے سو؟ بس ادھا گھنٹہ ہی ہے۔ بس صرف ادھا گھنٹہ؟ بندہ ٹائم کے نہیں تھا اچھنا نا۔ بس ہن اذان ٹائم ہوئی گیا، نماز ہی پڑھنی۔ اچھا، نماز پڑھنی ہے، پھر ٹھیک ہے، ٹائم ہے، نکلو۔ خان صاحب، نکلی جاسی یا کری دیاں؟ پکی گل ہے نا؟ میں سمجھا نا ہماری ضرورت پئی جائے۔ سارا بلاوا آئی گیا جی اندروں، ہن اساں جانا پئی جاسی ہے اندر پارک، نہ پئی جاسی ہے ٹکٹ، ٹکٹ پیسے کون دے؟ عثمان تے گیا ٹھیک ہے۔ بس اساں جانا پیسی ہے، او پار سامنے پاپے ہوراں کول، صرف ایک ٹکٹ۔ منگلا ویو پوائنٹ پارک۔ ایک ٹائم خرچہ ہوئی گیا جی 50 روپیہ۔ میں سوچا 50 روپیہ نا خرچہ کری ہویا۔ خرچہ کرنے جلے ہو۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ کدھروں آئے ہو؟ اساں گواندا تو۔ گواندا سوں؟ سواری گوند نی اپر۔ بڑے دوروں آئے ہو جی۔ ہاں۔ اتھا ویو چنگا سی نا، اس تو زیادہ سی ویو۔ اتھا بھی اپنی چس ہے۔ اتھا بھی اپنی چس ہے۔ دعا کری جا کرو۔ اجے انہاں جلے جی اندر، پاپے ہوراں کی دینے پرچی۔ یہ ہوئی چکی ہے اندر۔ سامان اساں اج پھر کی نہیں آئی تھا پارکے وچ، نہیں آرام نہیں لگا پارکے سے بغیر۔ پتہ نہیں کیا وجہ۔ پیار ہو گیا پارکے نا۔ پارکے میں پیار ہو گیا۔ اے ترے دیہاڑے رہسی یا دو دیہاڑے ہے؟ بس دو ترے دن تھے نا۔ کل پھر ایسو، اس کا مطلب ہے؟ ہاں، انشاءاللہ۔ تے کدھر بھیجے نے بچے؟ وہ اندر کدھر بڑی گئے، چلو لونے انہاں کی۔ تے کیا آخنے، اج کل اس زیادہ رش نہیں ہے؟ آج زیادہ رش ہے۔ آج زیادہ رش ہے۔ اج زیادہ ہے نا؟ ہاں جی۔ کل پھر اساں چنگے رہے، ٹائماں نال ہوئی گئے ہاں۔ چلو، ٹھیک ہے۔ نہیں تاں پھسی جاواں کول ہے۔ چلو، اگے جلنے آں نا۔ کوئی مارو نا چھال شال ادھر اپر۔ نہ، میں چھال ماری رہا، کیسے نے پھٹی جاسی۔ نہیں، نہیں، ایڈا وی نازک کونی ہے، ایڈا وی نازک نہیں ہے۔ بلاسٹ ہوئی جاسی۔ اج میں اس بیری چ پیو ہے۔ اج تاں میوزک وی کونی ہے۔ میوزک ہے سی۔ بغیر ہے۔ بند کری جانے۔ ہاں، بند کری۔ نہ، بڑی گل ہے جی، بڑی گل ہے۔ بہت ہی زیادہ رش ہے جی۔ عوام میں بڑے بڑے دوروں آئی ہے اتھے پھرنے ٹرنے واسطے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ پیرو کیا حال ہے؟ اور سناؤ؟ اے شاگرد ہے سونے؟ شاگرد خاص۔ کہہ جا سو آئے ہو جی؟ جرائی سوں؟ اے پار۔ اساں اے پار ادھروں، خادم آباد سائیڈ۔ اور سناؤ؟ کل بھی آئے سو یا اج ہی آئے ہو؟ اج آئے ہو؟ کل ٹائم نہیں لگا کیا؟ ایڈا بیلا بھی کون ہونا بندہ۔ صحیح۔ بیلے اساں ہی آ پھر۔ بیلے اساں ہی آ پھر، اس کا مطلب ہے۔ بس۔ انہاں پاپے نے بھی تکیا لگنا ہے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر، سب سناؤ، سب ٹھیک ہے؟ خیر مبارک، سوئی مبارک ہوئے۔ دعا کری جاؤ۔ اج آئے ہو پھرنے واسطے پارکے وچ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ السلام علیکم، کیا حال ہے جی؟ سب آئے ہو پھرنے واسطے؟ پھرو نا جی۔ اللہ نا شکر۔ دعا کری جایا کرو۔ نہیں پتہ لگا سی تساں اتھا آئے ہو تے کوئی آنے عوام نی خدمت شدمت کری رہے ہو تے۔ کوئی سین شین ہوسن؟ کوئی سین شین کونی؟ میں سنتا سی عوام نی خدمت کری رہے ہوساں تے۔ باقی ماشاءاللہ ویکھو تساں ارد گرد نا ماحول۔ اتھا جیڑی عوام آئی نا، او کل نی نسبت اج زیادہ آئی ہے جی۔ ہر عمر نی عوام اتھا آئی ہے چل آؤٹ کرنے واسطے۔ ہن نکلی تے اساں اپر آئے آں تھوڑے جے۔ بیڑی سٹارٹ ہوئی ہے، عوام انجوائے کری رہی ہے اس پر۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے! سر ٹھیک ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ سب آئے ہو پھرنے سے؟ اپر بیٹھے ہو کونی؟ اپر بیٹھے ہو کونی؟ باری لگسی۔ کتنا ٹائم ہوئی گیا سی باری نا اپنے انتظار کرنے آں؟ کافی ٹائم چلتے ہیں، رش بہت ہے۔ بارش نہیں۔ ٹکٹ کس طرح آ؟ ٹکٹ ریٹ پر پوچھا۔ ٹکٹ پہلو کے نہ پیا تو بسو کرے لے۔ بس میں تکنے پہ فی الحال۔ بینے لے کوئی تکنے والے نہیں لگنے ہو۔ دل ہویا پھر بسو۔ دل ہویا تھا۔ راتی نیرا پیسی پھر دل ہوسی سو ہمارے خیال۔ اور سناؤ؟ اج ہی آئے ہو یا کل بھی آئے سو؟ اج ہی آئے۔ اج ہی آئے ہو۔ کل موقع نہیں لگا؟ کل موقع نہیں لبھا تے اج ہی۔ اج لگی گیا موقع۔ تے بندے پایا اچھنا پھر میں چلو۔ کیا جا سو آئے ہو؟ بازار سو، مین سو۔ عوام چل آؤٹ کری رہی ہے۔ اے سارے سین چھوٹی عوام بنائی ہے۔ اے ناچ کود کری رہی ہے چھوٹی عوام۔ اس اساں ٹلی دا اپر آئے آں۔ اپرا نا ماحول تھوڑا جہا پرسکون ہے۔ اے پہاڑی ریل گاڑی ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ ساڑے بہت ہی پیارے انکل ملے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں آ؟ صفدر ماڑا ناں۔ کہڑی جگہ سوں؟ لوٹانا۔ اج کدھر آئے ہو؟ اج ادھر پھرنے تے آئے ہاں۔ پھرنے سے آئے ہو؟ جی ہاں۔ اساں اتھا چیک کیتا، نہ صرف اتھا بچے آئی رہے، بلکہ میں ساڑے بڑے پاپے بھی آئی رہے۔ بالکل، ماشاءاللہ جی، کیاں نہیں، سارے چھوڑ جی۔ انجوائے کیتا نے کونی؟ انجوائمنٹ دی جگہ ہے۔ کہ بہو نا جھولے شولے چ بھی؟ انشاءاللہ بہنے آں۔ اچھا، بیٹھے کونی ہو؟ نہ، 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 مسے آئے ہاں۔ مسے آئے ہو؟ تساں نال نال ہی آئے ہاں۔ ساڑے نال جھوٹے کھاسو؟ بالکل، انشاءاللہ۔ کیا ارادہ بنایا، کیا جھولے چ بہنا آ؟ چلو تکنے آں نا ہن، نال سب بھی جھولنے آں نا، بہالنے آں نا۔ تے باقی اپر گئے ہو کونی؟ سوہنی، سوہنی جگہ ہے۔ ویو کیتا نے کونی؟ ویو کیتا، سارا ماحول سکون والا ہے۔ تے السلام علیکم۔ کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ سو ناں کیا؟ فاروق ناں ہے ماڑا۔ زمان چوک ہی؟ آڑا ہے۔ آڑا ہے۔ انہاں کی سو پھر آندا ہوسی نا۔ بالکل، میں نال، میں پٹی نال۔ اے نہیں سی اچھنا۔ نہیں سن اچھنے؟ نہیں سی اچھنا، میں پٹی تے سکیا۔ کیاں نہیں سن اچھنے جی، اپنے علاقے ایریا نے پارک دا۔ میں تو ہے ٹرین وچ بہو، تے اے چلو ہن موقع تک۔ ٹرینے نہیں، بیڑے وچ۔ بیڑے دی جگہ اوہ ہے۔ بیڑے چ بس۔ اپر گئے ہو کونی؟ ویو کیتا نے کونی؟ کہنے کہڑا کہڑا علاقہ اتھوں نظر اچھنا ہے ویو؟ سارا علاقہ نظر اچھنا، میرپور اچھنا نظر، چکسواری اچھنا جی، علاقہ اچھنا نظر۔ تے نیچے پلے نا ویو کیتا نے کونی؟ پلے نا ویو کیتا۔ ماشاءاللہ جگہ بہت ہی سوہنی ہے۔ سوہنی۔ اجے پارک ڈیولپ ہوئی رہی ہے، اجے تو صحیح ڈیولپ ہوئی گیا تے میں ماحول بنائی ہوسی ہے۔ پھر ماشاءاللہ ٹھیک ہو گیا۔ جیڑی کس عوام بھلی جاسی ہے۔ بھلی جاسی، ڈڈیال رہسی۔ ڈڈیال رہسی ہے۔ چکسواری سو اساں گوند آسو تو راجدھانی سو عوام اتھا آئی رہی ہے۔ سب لوگ باہر نہیں اچھنے پھر جی۔ جی۔ ڈڈیال نے جتنے لوگ باہر بیٹھے ہیں۔ اچھنا چاہیے ادھر سارے۔ جگہ بھی ماشاءاللہ سوہنی ہے۔ چلو ایسا ایسا ٹائم لگسی ہے، 2-4 سالاں چ نہیں میں صحیح ماحول ہوسی ہے انشاءاللہ اتھا۔ یہ عوام انجوائے کری رہی ہے، لطف اٹھائی رہی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ فائنلی ریل گاڑی سٹارٹ ہوئی گئی ہے، سپیڈ اس کی بڑھی رہی ہے۔ ایسا ایسا، اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں چس آ گیا جی، اوئے ہوئے ہوئے۔ آخر آزاد کشمیر ڈڈیال چ ریل گاڑی نکل رہی ہے۔ آ ویکھو تساں ریل گاڑی کسا چلی رہی ہے۔ آ جاؤ جی، آ جاؤ۔ تے ریل گاڑی نا سفر کرنا ہے جی۔ تے اپنے علاقے نی عوام اتھا آئی ہے، پھرنا ٹرنا سا، نہ صرف ڈڈیال نی عوام آئی ہے، راجدھانی نی آئی ہے، چکسواری نی آئی ہے، بلکہ نظام آباد اور سیاخ نی عوام اتھا آئی ہے پھرنے ٹرنے واسطے۔ کیسا لگا تساں کی؟ مزہ آیا؟ ہیں؟ کیا آخنے، دو دیہاڑے، ترے دیہاڑے ہور بدھنے چاہیے عیدی نے، تاکہ عوام روز اچھے ملنے جلنے واسطے، انجوائے کرنے واسطے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ خیریت ہے، اپنی سناؤ، ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ میں سمجھیا سی اتھا صرف بچے پھرنے واسطے آئے، اتھا تو میں نا بڑی عوام بھی آئی ہے۔ عوام آئی، بچے بھی اچھنے، بڈھے بھی اچھنے، سارے اچھنے۔ پارک جو ہویا، پارک تساں پتہ پھرنے ترنے۔ ہاں، نہ صرف بچیاں واسطے ہونا، ہر عوام وال۔ ہر عوام آئی ہوئی۔ تے کیسا لگا سوئی؟ بہت اچھا لگا جناب۔ مزہ کیتا نے؟ بہت مزہ آیا۔ ہن جے ہن جائے نے پھرنے ترنے پہ۔ اجے بھی پھرسو ترسو۔ پھرسو ترسو۔ کہنے نیرا بائی تے جاساں، اس طرح نہ جانے ساں۔ تکیا راستے ہی مکھیاں مچھر بڑے ہونے نے۔ کوئی خیر۔ اینکاں شینکاں آندیاں ہونے نا۔ اینکاں لائی گئی ساں۔ پھر ٹھیک ہے۔ تو باقی اساں جا چیک کیتا، شام بھی ہونی جانی ہے، پر عوام سٹل اجے آئی رہی ہے۔ جی، جی، آئی رہی ہے، بالکل آئی رہی ہے۔ تو کیا ہن کتنی اک عوام اس پارک چ آئی ہوئی ہوسی ہے؟ کوئی اندازہ نہیں ہے، ہزاراں حساب ہے۔ ہزاراں حساب ہے؟ ہزاراں حساب ہے۔ تے کہڑے کہڑے علاقے ایریے چوں آئی ہے اتھا عوام پھرنے تے؟ تقریباً تحصیل ڈڈیال جتنا علاقہ ہے، لگنا سارا ہی ہے۔ تے بلکہ ادھروں پاروں وی آئی ہے عوام؟ پاروں ہے، پٹھوار آلوں وی، ادھروں پاروں پلاک۔ نہ، او پار نہیں، اے پار۔ ہاں جی۔ چکسواری سے تے راجدھانی سے وی عوام آئی ہے۔ ٹھیک ہے؟ اساں ہن جلنے آں اپر، اپنا ماحول عوام کی چیک کرائی چھایا۔ عوام پھر ٹری تے اپروں آئی رہی ہے نیچے۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اللہ نا شکر۔ کیا نام ہے پاپے نا؟ شاہنواز۔ کیا جا سو؟ پلاک تو، ویسے برمنگھم تو، ساڑا جڑا یار نہیں ادریس، جی۔ اس نے گرائیں۔ اس نے گرائیں؟ ہاں۔ انگلینڈ؟ انگلینڈ۔ تو کیسا لگا؟ سوہنا منا۔ مزہ آیا؟ مزہ آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، ٹھیک ہو، خیریت ہے؟ ملائی لائی نے؟ بالکل جناب۔ ہاں، صحیح۔ اور سناؤ؟ انہاں صحیح لائی آ ملائی، او چاچے ہوراں۔ صاحب کشمیری صاحب نہیں ملے؟ او گڈی تکے سن۔ السلام علیکم۔ گھنٹے وچ اساں وی گلاں نے کونی لبنے ہو۔ نہ، گڈی تکے نا۔ جی ہاں۔ پہلوان وی نال سن، او وی سن۔ پہلوان ہور کہڑے؟ پہلوان نال گماڑی جڑے ویڈیو چ اچھنے ہونے نا، آکاش، آکاش۔ جڑے تھوڑی جی روٹی کھانے۔ آ، تھوڑی جی کھانے۔ جڑے تھوڑی جی روٹی کھانے۔ بندوبست کریا ہی کریا۔ اے انہاں لازمی کرے۔ اے انہاں نی شکل ملنی جلنی انہاں نال، کیا پتہ۔ انہاں تک پچھے لازمی۔ ساڑا پہلوان آیا، ملیا کوئی؟ اے کہڑا جی؟ رٹے والا۔ بسم اللہ۔ عثمان اعظم۔ جی بالکل جناب، انہاں نے اتھے دعوت ہی کوئی سی رٹا ہے، یاد ہے تساں؟ ہاں ہاں۔ ہاں، بس اس دعوت نال ذکر ہے، نال ہونا رہنا۔ او، انہاں دعوت کرنا ہی نہیں سا بنیا۔ ٹھیک ہے جی۔ دعوت زیادہ رش ہے جی۔ اوئے ہوئے ہوئے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ دعا کری کرو۔ عید مبارکباد پیش کر۔ خیر مبارک، صحیح مبارک ہوئے۔ خیر مبارک جناب۔ اساں سمجھا سا خالی سا اتھا آئے ہوئے ہاں۔ اتھا جڑے یوٹیوبر نے ڈڈیال نے، اسے پتہ اس پارک کی اساں فیمس کر رہے ہیں۔ ڈڈیال نے جڑا ہے نا، یہ بڑا پارک بنسی انشاءاللہ۔ انشاءاللہ۔ کافی ڈیولپ بھی ہویا۔ بالکل جی۔ اساں کی اتنا نہیں موقع ملی رہیا کہ اساں اتھوں گزری تے اپر جاں جی۔ کوئی نہ کوئی عوام اساں ملی ہی جانی ہے۔ رش بہت ہی زیادہ ہے۔ اساں چیک کری کنو کہ کتنا زیادہ رش ہے جی۔ ویسے تو میں آخنا اپر زیادہ رش ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے پاپے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے؟ کیا جا سوں؟ جرائی سوں۔ میں ڈڈیال سے زیادہ تاں راجدھانی نہیں تاں جرائی نی عوام آئی ہے اتھے۔ اس بس چکسواری نہیں۔ ڈڈیال والے محلے ادھر جانے دنگلی والی سائیڈ ہی۔ کیسا لگی رہیا؟ انجوائے کیتا نے؟ مزہ آئی رہیا؟ کیا سوا تکنے والے؟ اچھنا چاہینا یا نہیں اچھنا چاہینا؟ کل بھی آئی سکو یا کونی؟ اج ہی موقع لگا، اج فری ہوئے ہو؟ کل عوام کول عیدی کنی رہسو یا دئی رہسو ہے؟ اساں تک کونی عیدی پہنچی سونی۔ بھی دریا پینا یا کیا؟ نہ، میں کل آیا نا، صحیح بڑا لوڑیا نہ لبھے۔ میں پاپا عیدی دیسن کون سا لبھے ہی نہ۔ اج بڑے اوکھے جو لبھے، او وی کنڈ تساں دتی ہوئی سی۔ اصل جے سین ہونے، او ایس جا ہونے جی، چھتری لی جا۔ اے تکو نا، عوام چھتری تھلے بیٹھی ہوئی ہے۔ چل آؤٹ کری رہی ہے جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ خیر مبارک، صحیح مبارک ہوا۔ مزے کنی رہے ہو؟ ٹھنڈی ٹھنڈی ہوا نے۔ فریش ماحول ہے جی اتھے۔ تازہ ماحول۔ وہ اچھو تکو پورا دریا دسنا۔ آنے 4 تاریخ کھڈے وچ میچ ہے۔ کتھے؟ کھڈے وچ۔ کیا پتہ، کوئی پتہ نہیں اس بارے۔ کون پوچھ؟ ایسا بیا مکی۔ نہ۔ انزل پٹی کرائی دیا، ہونڈا موٹر سائیکل۔ اس کا مطلب اساں جانا چاہیے پھر۔ کیا جا سو؟ کوشش کرے انزل کی۔ انشاءاللہ۔ ضرور چکر لگسی ہے۔ اگر یاد رہی تو ہے۔ اے ہن یاد تساں کرانی ہے۔ چلو انشاءاللہ۔ ٹائم ہویا تو یاد کرائی اڑے۔ انشاءاللہ کمر شکر ماری نا۔ کیا جا سو آئے ہو؟ اساں رٹے نی۔ اچھا، رٹے نے۔ عثمان گوانڈی ہو یا؟ عثمان کیڑا؟ عثمان اعظم۔ محلہ مقدمہ۔ ہاں، اس نے گوانڈی۔ کتھوں؟ اساں اتھاں نال ہی ہے۔ کیڑے محلہ ہے؟ نئی آبادی۔ نئی آبادی، رٹے ہے۔ اوئے ہوئے۔ منی ولاگ بنانا۔ ٹک ٹاک پر یا یوٹیوب پر؟ ٹک ٹاک پر نہیں، ایک دو ویڈیو بنائی۔ وائس اوور کرنے ہو؟ ہاں، وائس اوور۔ صحیح۔ اج بنائی رہے کون کلپ؟ اج بڑا زبردست سسٹم ہے۔ کل اج لاسو تا اج پرسوں لاسو۔ عید وچ گیپ کرنے ہو۔ بہت بزی ہو نا، سو تک ٹائم کونی ہے۔ تو ماشاءاللہ، اتھوں تساں کی بنا ماحول چیک کرایا جی، بہت ہی خوبصورت ویو ہے جی۔ تساں پلاک پلا نا ویو کری سکنے ہو، اور نال ہی نیچے ایک دریا گزری رہیا جس نا ناں ہے جی پونچھ۔ تے پہاڑی پلاک گراں اور پلاک نیاں پہاڑیاں۔ اتھا یہ سین بننے نا اور تکنے والے بھی بننے۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، فرنٹ نا ویو۔ کیا حال ہے پاپے ہو؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شام نا ٹائم ہونا پیا، لائٹنگ بھی ہونا آن ہوئی گئی ہے۔ اس پارک وچ لائٹنگ ہوئی، مناسب بندوبست کیتا گیا ہے۔ اگر تساں کی اونچائی سوں اس پارک نا ویو چیک کرایا، اے اساں رش نی صورت حال چیک کری کنو ہے کہ کتنی زیادہ عوام آئی ہے اس پارک وچ پھرنے واسطے، چل کرنے واسطے۔ نہ صرف ڈڈیالی عوام اتھا آئی ہے، بلکہ چکسواری سوں، راجدھانی سوں اور جرائی سوں وی اتھا عوام آئی ہے چل کرنے واسطے۔ اساں پارک کی پھری ٹری رہے ساں تاں اتھے ہی اساں کی بہت ہی پیارے پاپے ساڑے ملے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اے پاپا کو تکے لگنے۔ کیا حال ہے جی؟ اے مشہور شخصیت ہے جی، ڈڈیال نی۔ پیپر بڑا ویو سی۔ کل گئے ہو سا؟ کل گیا، ایکسیڈنٹ بھی بڑے ہوئے۔ انہاں نا موٹر سائیکل ہی بھجی گیا تھا۔ انہاں نا کوئی اپیل کرو، عوام اگے کوئی فالووراں اگے کوئی پیسے شیسے۔ اے انگلینڈ کرو ہے، انگلینڈ کوئی آیا نا، ادھر اپیل کرو ہے۔ کوئی اپیل کرواؤ نا، کوئی انگلینڈ نے فالوور ہوسن۔ جلے نماز پڑھنے سے؟ ہاں، نماز پڑھنے۔ نماز کا ٹائم ہے یار، ٹھیک۔ اپروں اساں ڈھلی تے نیچے آئے ہاں۔ ہن اساں ماحول چیک کرو، سٹل عوام آئی رہی ہے تے انجوائے کری رہی ہے۔ ہن لائٹاں وی آن ہوئی گئیاں، کیونکہ نارملی عوام تو نظر کوئی نہیں ہے لائٹاں سوں بغیر۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا ناں آ؟ ریان۔ تساں نا؟ جان۔ کیا جا سوں؟ مہاجر کالونی۔ مہاجر کالونی۔ مہاجر کالونی سوں۔ پیدل ہی آئے ہو یا گڈی موٹر سائیکل پر آئے ہو؟ پیدل۔ کتنا ٹائم لگا اتھوں اتھے؟ 10، 5۔ 10، 5 منٹ۔ تو ہن گھر جائی رہے ہو؟ ہاں۔ کل بھی آئے سو؟ ہاں جی۔ اج بھی آئے ہو؟ کل بھی آئے۔ کل بھی ایسو ہے۔ تو مزہ کل زیادہ آیا سی یا اج زیادہ آیا؟ کل آیا۔ کل زیادہ آیا۔ او کیا؟ کل عوام زیادہ سی۔ عوام زیادہ سی۔ میں نے اج زیادہ آیا سو، کل زیادہ سی۔ کل اپنا مزہ تھا نا۔ کل عیدی نا پہلا دیہاڑا سی، تاں مزہ آیا، اے آخو ہے۔ پر عوام اج زیادہ ہے۔ تو باقی ہن گھر جائی رہے ہے یا اجا پھرسو ترسو ہے؟ اجا ہن اتھے پھرساں۔ اجا وی پھرسو ہے۔ گھر والے کچھ وی نہیں آخن کہ اتنی لیٹ کیاں ہوئے ہو؟ گیٹاں ہی تالے لگی گئے تو پھر؟ نہیں لگنے۔ نہیں لگنے؟ پکی گل ہے نا؟ اے نا نہیں فون کرنا پئی جائے، تالے کھولو، نکے آئے نے گھر۔ چلو پھرو ترو، انجوائے کرو، اے ماحول تساں واسطے ہی ہے سارا۔ گیٹ سوں نکلی تے اساں باہر آئی گئے ہاں جی۔ تو باہر نی ساں صورت حال چیک کرو، سٹل اسے طرح عوام آئی رہی ہے۔ اتھے انتظامیہ بھی آئی ہوئی ہے، انہاں نی گڈی آ کھلتی۔ باقی نفری جیڑی ہے نا، مین روڈ ہے، ٹریفک کنٹرول کری رہے تاکہ اتھے کوئی پارکنگ نہ کرے، راستے کی گڈی نہ کھلائے۔ تو باقی اج تساں ویڈیو تکی، اج تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی ہے، معاف کرے۔ بہت جلد تساں نی خدمت کی نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔